ني أملاخ فقري ني أملاخ عبيت زرعنا سباتنا قرمكم أبزي حانيقو بخسارنا زمتنا والحد يلا جن دطعامكم ملوكوثاوي محرث علو دحري أخت كدو زجبركم كتصعبوه زجبركم عبيتو كنركبون زجبرنا هيوتنا مسؤو كوعز دما كنمرز زجبرنا أب هيوتنا زغني أملاخاوي نجار سلزول إمبر مالت سلو مسي كنحلفوا نخل بوتاتات بزح نيري قرمكم جن أبتي قالوا زلوا كبر زلوا هلاو النوت زلوا منفسو زلوا كنكون أمه أنا خنبارخو سدما زدال ولنا زبله كل منفسه بركات دما كنقبل مصينا لنا خبرنا أملاخ كنديو بقى لومي እግዚአብሔር አብ ህይወቴሲ ገለ ነገር ከገብር ይልዝ መጸጸብሎሚ ማለት ፕሮግራም ስለዝኾነ በቃ ሳንዴ ስለዝኾነ ስትዚልኩም ሎምስ ቸርች ተቆጥኩ ይሐይሽ ኦ ናይ ቸርች ማዓልቲ ይባ ሰንበት ይባለው ገለይልናስ ዘይኮና ክንመጽ ዘለና እንታይ ደኣ ናብ ቤት እግዚአብሔር ክትከይድ ከለኻ እግርኻ ሓሉ ይብል ማለት ናብ ቤት እግዚአብሔር ክትከይድ ከለኻሲ قرمكم بعلامة زن كساقس سب كل جزء ناي እግዚአብሔር علامة قلتي في إزرخبو خبرنا أملاك جن تاي تحسب نتاي تستنتن أبيوت عزيو عقداسي بومت أني هوتنا زك أنا سلزي مقبل يخاخ عقداسيو قرمكم كتمس خلخا كنت تحس كايز مس أخايز بكا كوبايا حيزو زمس أسب كوبايا أزقبل لبكم سبيب تقوينو بك سبيب اللبي سبيب أمره تلينا زمن كاهم يزودا بقى باولس قبل بخم يصبنا زلو لبنا انا عخم انتايلو سكعولو ريحيبيو غثيحيو مالت لبنا سي تزيص ببنايو صبقي ناب እግዚአብሔር كنمصخلنا ناب እግዚአብሔር كنمصخلنا ريحيب لب حزنا نمص امين تايزبل زلخو كندتي حيسكايو زمصخا متحازي اخا تقبل باك منفساو عالمكم يغرمكم تي ني املاك سب إلسا تاسبيتكم انديلوا ناب غزاخ كي دمو بيتكي دحريخن دحر دق خنعصويو كاب غربا بتقدما طرح زخونه غيبታት لمني اي توحيديو دما إلوا كندما تحازي خي تقبل مالتي ابي وقت زماننا نقبلو እግዚአብሔር ሽግር يبلون سماي ሽግር يبلون قالو ሽግር يبلون كنقبلو نخيل كنما تحازي ناي صبيب سبتخونكا بقى هندا اخا تقبل لبخا صبيب نقالو صبيب نمنفسو صبيب نحواتكا صبيب نقولو صبيب تقوينو بقى هم يلي يزودا قدخا يبلكم انا عامتات مستودئ سب بزح زتعسو ነገር አለ ስለዚህ كله ገና እግዚአብሔር ቃሉ ጌሩ ዝምህረና ዘለብመና ዝምዕደና ዘቅናዓና ዘፋጥነና ነፋጥነኩም አለና እንዲል ጳውሎስ አይኮን ሰብ መፍጣን የሌዳ አይልየ يدليم فر عند يزقطت يزلا زقننا يقنا كنت فلت ويخم زقننا يوقنا أبصرحنا أب نابرانا أب محبراو هيوتنا كو كندا يزدكم كندا يزقطت كندا يزحلل أبو أمورونا كندا يدسقط نجار يزلا أيكون عندي هو أبزي كن مسخلنا دما እግዚአብሔር نخل زقبدنا زبل ينكب على له خبرنا ينكبال اللو ينكبال اللو قالوا لي خفوصهم كاب قد قادهم دمها أنا غوفهم بك تسعنون أدسبر نايك زيابهير كبري بزي كومبرومايز كتقبري يقولكم أنا بيوت تسعنون أدسبر نايك زيابهير هي أو منفسيو ناي እግዚአብሔር ህያው ቃልዩ ክብርና አምላክ ስለዚህ ዝغሉ ዝብል ዘለኹ ንቃሉ ዘለና ልቢ አዝዩ ሰፍሕ እንድሕር ኮይኑ ኣብ ህይወት ዘመንኩም ብኡመጠን እግዚአብሔር እንታይ ይገብር ይሃይ እግዚአብሔር ገሰብር ያይዳሉኒ ግን ከመቀባብላካ ይዝበካ ክብሩ ትደሊ ጸጉው ትደሊ ቅባቱ ትደሊ ከመቀባብላካ ይበካ بك تفلليسي سامعي
بخبر تملئ بقالو تملئ بمنفس تملئ بعيل تملئ بصقع تملئ ننعك نتولد زترف ነገር ይበካክ ننعك نتولد ሀገር نجنريشن زترف ነገር ይበካክ በቃ ግን አይተታሰሩ አቀባብላና አዋሳስዳና በጣም ቃሉ ዝምጥን ከሆናል በቃ ማለት ናይ ዝደሓነ ገጽ ይሃለውና አሜን ነው ናይ ቀበሌ አኼባ ይትግበሩ ሰቢ አብ ቀበሌ ከኸይድ ኮሎ ሽቁሩሩሩ ዝብል እንታይ ክብል ይትሊቅ መንበርናል ታይ ክብሉና አይምሎም ኸ ናይ ቀበሌ ገጽ ሒዝካ አይተምጽ ዝብሃል ቃል እዩ ዝብሃል አሜን ዶ ዝብሃል ተላ ቃል እዩ ዝብሃል አሜን ናጽነትኩም ማንም አይወሰዱ አሜን ዶ ሓርነትኩም ማንም አይወሰዱ بدك زلوا كم جمرة قصنا أمزر إذا يريكم زلوا أخي مسلوكم ريكم علو بين رينا علو أخي تبلو ريكم علو نعاقا زي كونه يسوع نعين تاي جبر اللي يبلا كابدك تاي جبر اللي تاي جبر اللي يبلا كان عاقا زي كونه يسوع زت أسرق قص زت أوجا قص أملاخ زلوا زي مسل تايجبر اللي يبلك حقوس لبي نجس يبرهو مالت يفلت إني أنا كوب بلبي جلس كي تقولني ليه حقوسنا هذا ما ودع ملاك شمي بار حقوسنا تحسنا يكونن جذبنا يكونن نبرتنا زقناكم مقنا يكونن زقناكم مصومنا يكونن حقوسكم اتزاد حالكم ودع ملاك يسوع كريستوس هاللويا اتومنا ابوزت امتو ينصبارقو غصومون كتو اي حفرني شو يبارا كم እግዚአብሔር ዝበለ የለ أنا ناتو مخاني كأون لعلز حق سنة نجاري يسوس زيت عسل له هيوت كم زمرسكو أبصت بحين عايزر دان زيت عسل زيت عسل قوم أبيوتكم كم زخونة يا أمني كبر نقول ثايخون أبز حلف صومون زجمرنا يو تمرتي زتتنكفى هيوت زبل تنكفنا دوك زياب كنديكم سكيك زياب يرتزاربوكم زحلف صومن بزيك العالم مالي نعيك تحقسني لكم مايكو زين اي تيفوزي يكون انا تيفوزي دلي انا ملئختين ناي 35 عام يقلقلان ملئختين ناي نعاي لك تقبروا نقراب زلو خي مسلك ملئختين ناي ني جنريشن ملختنا يعني نون عقات رايك مسلك سازي نما نفسو إنا تايكم كونزلنا مسيلكم كفتاتكم كونزلنا نما نفسو قالوا خي نجر زكلا خلك الصبر اللغ بالسميس آمين مسفلت أتجزي أبير زت على لألزبل حسابات انتين دا قبرنا يزبل نفرسنا كل أمره نمئزاز كريستوس نمار خلنا يا أمره كله نكريستوس يمبركخ باسم يسوع حلقة إزبل الصبر بقوي تاب يسوع آمين دو قويت الناتو زشفن أملاك الناتو زشفن نقص الناتو زشفن زدال ليس توقع يخون باسم يسوع زي أبهير كتن كفنا دليل بق مستن كفكا هيوت كاز زلوت قوغرمكم هالي زطف سلامكم كملسي خبرنا املاك زطف دستاكم كملسي زطف عرفتكم كملسي زطف صقاكم كملسي زطف مركوتاتكم كملسي خبرنا ناي نسنتكم املاك سي كتذكروا ويكم خبرنا املاك
በተመጀመሪያ ተተንከፍ ካሉ ምትንካፍ እግዚአብሔር ደግሞ ከተንከፈካ በተመጀመሪያ ተተንከፍ ኩሉ ምትንካፍ እግዚአብሔር እንደገና ከተንከፈኪ ምትንካፍ ደጋግም ካይኻ ኣብ ህይወት ዘመን ትትንከፍ ገርመኩም አንሳ አይኮን አንሳ ምስተንከፈና ህይወትና ከመይ ከም ተለወጥ ርኢኹም ይኹም ግን ኣብ መገድ ክትከይድ ከለኻ ዘድክም አሎ ዘዝሕል አሎ ዝጎትት አሎ ናብራ ናይዛ ምድሪ ዝጠላልፍ አሎ ሓልዮቱ ናብራ ዝብሃል ዝጠላልፍ ዘድክም ነገር ካብቲ ዝነበርካዮ ክብሪ ዘውርድ መሬት ክትከይድ ዝገብር አሎ ድሓር ከዓ መጽኡ ከዓ ይትንክፈካ ኣኽብርና ሓፍ ትብል አሜን ሓፍ ዝብል ሰብ ኣለሎ አሜን መሬት ለቂካ ሓፍ ትብል ኢየሱስ ጎይታይ ሰዝዓለፈ ሰሞን ብዛዕባ ታ ጎይታ ዝተንከፋ ሰበይቲ ማርያም መግደላዊት እትበሃል ኢና ርኢና ሕሉፍ ህይወታ ሉቃስ ከመይ ገይሩኹም ዘምጾ ድሓር ህይወታ ምስ ተለወጠ ድማ ፍጻሚኣ እንታይ ከም ዝኾነ ዝተተንከፉ ሰባት ክሳብ መቃብር ከም ዝኾኑ ማጃታ ካታታያ ክሳብ ሞት ማለት ጠጠው ዘብሎም የለ سمع عنده تطو كبلنا زيد لكو اب زمننا ملو ملئ نيريو واينا تطو زيبل عجون تطو بالكي مسلك واينا تطو زيبلنا كساب حجي اندحر إلا تتنكفنا يوم تنكف سلوزل يتصوعكم اموني نسون كغبرئي امين سازخ سام مقابر كيدا ጨርቂ ሪአ መግነዝ ሪአ አይተመልሰትን በዓል ጴጥሮስ ጨርቂ ሪኦም መግነዝ ሪኦም ተመሊሶም አው ተሪፋ መልአክት ገልጊሎማ መልአክት ሪአ አይተመልሰትን መልአክት ተትርኢ ስለዘይ መጸት አሞዳታ መግነዝ ሪአ ካብ ዘይ ተመልሰት መልአክት ሪአ ካብ ዘይ ተመልሰት በዓለይ ከይድ ኢየሱስ በዓለይ ከገልግላ ኢለ ወደ አምላክ ይገልግልኩም بعليك قال بنشتي نجار هاي تعقبوا نشتي حزنا عينن بريشتي نجار نشتي بزعب أخن الزارب بزعب أخن علل بزعب أخن أوري نشتي نجار no زعبي نجار تدالي الكال سلزي ود أملاخ مسيو أجل جلوا تزجرم نجار دحرت نسائيو ናይ መጀመርታ ሰብ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝራእየቶ ማርያም መግደላዊት ድሕረትን ሳዩ ንልዕሊ 500 ደቂ መዛሙርቲ ከም ዝተራእየ ጽሑፋት ይዛረቡ እዮም ኣብ ውሽጢ 40 መዓልቲ ማለት ኢየሱስ ካብትን ሳዩ ክሳብ ዕርገቱ 40 መዓልቲ እዩ ኣብ ውሽጢ 40 መዓልቲ ንልዕሊ 500 ደቂ መዛሙርቱ ንሱ ካብ ሙታን ከም ዝተንስአ ናይ ዓይኒ መሰኻኽር ተራእይዎም قداميتي ولا قدمتهم 10 قلت حواريات زرعيته قد مريم مقدلة رايو قداميتي زرعيته ترايك ازي كونه قداميتي نايتن سايو ابساريت انتم حواريات على قيد ابسرات نايتن سايو ابساريت زخونت ذا سبيتي ማርያም መግደላዊት ዝግልዋ ያ ስለዚ በጣዕሚ ዝገርም ዓይነት መተንካፍ እዩ በከምዝ መተንካፍ እግዚአብሔር ተንክፈን መተንካፍ ማለት በመለኮታዊ ፍቅር አምላክ በውሽጥኻ ምርታዕ ማለት እዩ ርትዕ ዘይብሉ ህይወት ሃይማኖት እንበር ክርስትና ይኮን ናይ ቸርች አባላት ክትኮኑ ትቆሉ ይኹም መንግስተ ሰማይ ከም ተኣትው ግን ርግጽነት ይብልኩም ርትዕ ዘይብሉ ህይወት ናይ ቸርች አባል ገብረካ ሰማይ ከም ተኣቱ ግን ርግጽነት ይብልክ በርከ ሰማይ ዝእቱ ናይ ቸርች አባል ምዃን አይኮን
هيوتنا بقلنا كن مكورة زلنا تمكر ذات مكورة زي أيتلك حاني خاخب قربيتك ذات مكورة زي بقلها إيها أبحد وأنا أبحد جزء بقلها تمكورة تمكورة زارت زي بقلها ترخ بارت أصلزي مريم مقدلة ويتنا يقدم هيوتا أزيح ما كم زنبرة لوقاس نجيرنا أي ملس نيز حلف صومن سل تزارب كله جن مسترثت مستن كفت هيوتا تلويتوس أقول قلتها بخمي كم زودت رئينا لنا ناتنا هيوتون زسين انت حرثتن كيفك ترى سب كون كتود هيوت يل ترى أماني ترى سب كونك تود هيوت زتتن كفس بملكوتاوي فقر عمله زتتن كفس سقيلو ترى أماني سقيلو مداماقي سقيلو ومبر زملسب كوينو زمانو I would do on you يسوس يدشت glory آمين يسوس يشتت نبوزحاتنا مدحان يخون نبوزحاتنا متصنع يخون نبوزحاتنا متسع يخون نبوزحاتنا فوز يخون آمين دو يرأي ودع أملاخ أبي هوتكم يرأي ودع أملاخ أبي هوتكم يرأي لومي النري أخا بزعبا لوي زبحال سبعي هذا تتنكف سبعتين هري لوي زبحال سبعي بزعبو كان رئينا وانجيل لقواس حامشاي معرف كاب قصر عسران شوعتن كساب قصري سالاسا زلو كفل الصحف كان نببينا وانجيل لقواس حامشاي معرف كاب عسران شوعتن كساب سالاسا أونجيل لوقاس حامشاي معرف كاب إسران شوعتن كساب سلاسة كم زيبل دهرز دما وزئ لوي زبحال تقاوي عبري توغو تقميت رأي مو سعابني بولو تنسيئو غان كل حديقو سعابو لوي دما أبيتو عبي مساح قبرلو بزعات تقوتن كالوتون مساعتاتهم أما أدي تقميتهم نبورو فريساويان صحافتهم دما ندق مزامرتو سلمنتاي كمستقوتن حات آنن تبالعون تساتيون علهم إلهم أعزم زمولهم لوكاس أبزوت هذه يسوع كريستوس كابزت أوعم زبول سبات بفلاي كابتم عصر تخلت حواريات كونو زتس أوعو حواريات اتجنشل زبحالو حواريات اتجنشل زبحالو تم قداموت عصر تخلت حواريات كاب حادي إذا سبع أيزي لوي زبحال عصواوعو كما يكم زخونه لقاس خصحفلنا كله يسوس مسوص لوي زبحال سبعي عبري توغو تقميطو رأيو يبل إذا سبعي زي عبري توغو يرخيبو مالت توغو مالت قرص مالت أزي ناي جمرك سرح لسرح زنبرة تاكس كوليكتر السبعي مالتي قرص زخفل سبي سلازي أبت معص أو سب كأتون كولس إن كله أبتي بري أبت معص أو خينو سب دخونا أقحط حيزو كأتون كولس إن كله أو خفيلو قرص أنت يجبر يخفل تجاوي مالت قرص زخفل تاكس كوليكتر مالتي مسرع أيوه يسوس سعابني إلوه واو لاوي حنتق علي سمعوا سعابني تبل زقرم نجر كالي إثيه بالله سالسيثيه بالله
ኢየሱስ ክሰብኽ ኣይረኣዮ ክምህር ኣይረኣዮ ንኸረድኦ ኢሉ ነዊሕ ምዕራፋት ኣይከደን ሓንቲ ቃል በቲ በሪ በት ማዕጾ ንሓለፈ ከሎ ሰዓበኒ ምስ በሎ ኣብ ናይ ገንዘብ ጣውላ ይኾፍ ኢሉ ዘሎ ኣብዚ ወርቅ ኣሎ ገንዘብ ኣሎ ዘኽፍሎ ነገራት ኩሉ መሊኡ ንኹሉ ሓዲጉ ሰዓቦ ዋው ራዩ እንታይ ዓይነት እዩ ብሓንቲ ቃል ዶ ነገርካ ገዲፍካ ትስዕብ ኢኻ ብሓንቲ ቃልሲ ከመይ ጌርካ ኢኻ ነገርካ ገዲፍካ ትስዕብ መቸም ናይ ኢየሱስ ቃል ኖርማል ኣይኮን ቃል ኣምላክ ኖርማል ስለ ዝመስለና እዩ ዓንዲ ኮንካ ትነብር ዘለዓለም ክትንክፈካ ክትፅበለካ ኣሜን ዶ ክትንክፈካ ዘሰይም ሰንበት ኣይትሕልፍ ሓደ ዓይነት ህይወት ሓደ ዓይነት ናብራ ሓደ ዓይነት ጉዕዞ ክልወካ የብሉን ሓንቲ ቃል ሰዓበኒ ትብል ቃል ምስ ሰምዐ ብድል ኢሉ ናይ ስራሕ ሰንብታ ከይሓተተ ስራሕ ከይተፋኖ እኸይድ ኣለኹ ከይበሎም ናይ ስራሕ ሰንብታ ከየቕረበ ንኹሉ ሓዲጉ ሰዓቦ ዋው እንታይ ዓይነት ምትንካፍ እዩ መቸም ኢየሱስ ኣብ ሰፈርካ ክመጽእ ከሎ ህላውነት እዩ እኮ ሕጂ እኮ ንሕና ምጥዓም እኮ ዘሌና ኣብ ሰፈርካ መጽእሲ ዘይቅየር ኩነታትካ የለን ናቱ ምርካብ ማዕዝኡ ሽትኡ ክብሩ ኣብ ዙርያኻ ክመጽእ ከሎ ክረግፍ ዘለዎ ነገር ይዝረግፈልካ ብሓንሳብካ ብሓደ ደቂቕ ሓሳብካ ከም ትቕይር ገብረካ ዳይሬክሽንካ ከም ትቕይር ገብረካ ማዕዝንካ ከም ትልውጥ ይገብረካ ናቱ ምርካብ ስለዚ ንዝለዊ ዝበሃል ሰብኣይ ሰዓበኒ ምስ በሎ ብድድ ኢሉ ብሓንቲ ዘይተዳግም ቃል ንኹሉ ጋዲፉ ስርዑ ገንዘቡ ቦትኡ ፖዚሽኑ ሮማውያን ዝሃብዎ ሓላፍነት ሮማውያን ዝሃብዎ ስልጣን ገዲፉ ሰዓቦ ይብል ዋይ ተተንኪፉ ተተንኪፉ بملكوتاوي فقر قويتا تداسيسو آمين أوه لورد نبدأ مسيلكم إذا تقاوي لو انت انيرين لا تقاوي شمو تنايك أدم شمو لوي لهم صدروا ما تشم قوس له خلوا وزي أهيداو سلزقوني سوق لهم ذهبوا خمزي كون رديو مالت كابنا يلواويان حرق خونا له لو يدما أقل قالك زي أبهيريو أب كهاني زنا أب بيت مقدس زنا بركان كوينو نلعب زي أبهير زقل قليو إن السبع عايزي فاتي مهم يكونن نانا مقدس كركب أبري توقو إيزول أبري توقو خوينو قارج زخفلي نون نا أيهود أم مقدس كوينو كقلقل نروماويان يزقلقل عرحيقو زتأفئي عرحيقو أنصار شمو زنبر سب لوست زغوني زتأفئي أتبقو زتأفئي ما تشم ود أملاخ نتقفق خدالي إمازي أمتر عناز مثلا ناقي مثلكم صبقاتنا تصادق أننا خصو عزمة أخي مثلكم كي مثلكم ود سب نتقفق خدالي إمازي نبان كدالي أو نتقفق كدالي أتبقو زتأفئ أساب انديزي ناو ماتي
ንምንታይ ኢየሱስ ናባና ብዙሕ ግዜ ቅልቅል ዘይብል ናይ ገዛእ ርስና ጽድቂ ዝበሃል ነገር ስለ ዘለና ርሑቕ ይኾነኩም ኢየሱስ ኣይትረኽብዎን ኢኹም ናይ ገዛእ ርስኩም ጽድቂ ኩሉ ሻዕ ተስተንትኑ ትኾንኩም ከይረኸብኩም ክትኮኑ ኢኹም መን እዮም ዝረኽብዎ ናይ ገዛእ ርእሶም ጽድቂ ዘይብሎም ሰባት ዛስወይ መጽሓፍ ቅዱስ ብዛዕባኦም ትረኸልና ገርሞ ከምዩ በቃ ተሓቅስ እዩ ሰብ ርእሱ ከጸባብቕ እዩ ዝነብር ሜክ አፕ ክገብር ማስኪራ ክገብር ዘይኮነ ኮይኑ ክቐርብ ርእሱ ከጸባብቕ እዩ ሰብ ዝነብር ኣምላኽ ከዓ ደጊኻን ውሽጥኻን ንዑ ሓደ ስለ ዝኾነ ተጸባበቕካ ክትመጽእ እዩ ዝደሊ ከምቲ ዘለኻዮ ክትመጽእ እዩ ዝደሊ እምበር ግን ንዑ ኩሉ ሕደ እዩ ኣነ ንዓኹም ከዳናግረኩም እኽእል እየ ንስኻትኩም ንዓይ ከተዳናግሩኒ ትኽእሉ ኢኹም ኣብ ውሽጢ ዘለና ነቶም ኣብ ደገ ደለው ከነዳናግሮም ንኽእል ኢና እቶም ኣብ ደገ ዘለው ንዓና ከዳናግሩና ይኽእሉ እዮም ንዑ መን የዳናግሮም መን የዳናግሮ ንዑ ስለዚ ከም ዘለኻዮ ኢኻ ትመጽእ ኣሜን ድሓር ኢየሱስ ይደልየካ ይድለየና ዶ ኢየሱስ ወዲ ሰብ ንጥፍኡ ክደሊ ይመጽእ ድደልየካ ሽዑ ገለ ነገር ከም ዘለካ እንድሕር ሓሲብካሲ ኣይትረኽቦን ኢኻ ኣይመጻካን ይብሰፈርካ ኣይመጽን ይብሰፈርካ ነዚ ሰብኣይ እዚ መጺዎ ለዊ ናይ መጀመርያ ህይወቱ ተጋዊ እዩ ነይሩ ተገውቲ ከዓ ኣብ ሕብረተሰብ ኣይሁድ እቶም ዝተጸልኡን ዝተፈንፈኑን ሰባት እዮም ነይሮም ተጋዊ ማለት ኣብ ማሕበረሰብ ኣይሁድ ዝተጸልአ ሰብ ዝተፈንፈነ ሰብ ተሎ ተጋዊ በርከ ተጋዊ ንሮማውያን ይድሰርሕ ሮማውያን ንምድሪ እስራኤል በመልኡ ተቋጻጺሮም ገዚኦም መኸለው ደቂ ዓዶም ካብኦም ሓላፍነት ሂቦም ስልጣን ሂቦም ታክስ እናክፈሉ ገንዘቦም ወስድሎም ስለ ዝነበሩ ሓደ ማቴዎስ ብዓይን ኣይሁድ ክርአ ከሎ ዕሱብ እዮም ዝብልዎ ንኻልእ መንግስቲ ተዓሲቡ ደዓይ ድሰርሕ አንጻር ህዝቡ ዝተሰለፈ ኢሎም እዮም ዝሓስቡ ኣይሁድ ስለዚ ተጋዊ ማለት ኣብ ማሕበረሰብ ኣይሁድ መራገሚ ዝተፈንፈነ ዝተጸልአ እንተሎ ተጋዊ እዩ ካልኣይ ቀረጽ ጥራይ ኮኑን ዘኽፍሉ ናይ ቀረጽ ምኽፋል ስልጣን ስለ ዘለዎም ኣብዚሖም ይኽፍሉ እሞ ፍርቁ ጅብኦም ፍርቁ ከዓ ንናይ ሮማውያን ስለ ዝኾነ ከም ድላዮም እዮም ዝብዝብዙኻ እቲ ሰብ ጭቆኖኦም ምብዝባዞም ስርቆም ክፍኣቶም ስለ ዝፈልጥ ዝተጸልኡ ዝተፈንፈኑ እዮም ነይሮም ኢየሱስ ግን ናብዚ ተጋዊ ሰብኣይ ለዊ ምስ መጸ ብፍቕሪ ዓይኒ ጠሚቱ ኣቴንሽን ሂቦ ገሪሞ እኮ ለዊ ሰብ እኮ ከምዚ ኢሉ እዩ ዝሓልፍ ተጋዊ ተርእየና እናበለ እዩ ናይ ሓደ ፈሪሳዊ ጸሎት ከርእየኩም እንታይ ምዃን ካብ ገዙ ክወፅእ ከሎ ሓደ ፈሪሳዊ ተጋውን ኣሕዛብን ኣይተርእየኒ ኢሉ ይጸልዩ ዝወፅእ ስለዚ ብርሑቕ እዮም ዝኸዱ ኢየሱስ ናብ ሰፈሩ መጽእ ናብ ሰፈሩ ምምጻእ ጥራይ ኣይኮነን ኣቴንሽን ሂብዎ ኣጠማምትኡ ከምቲ ኣንቶ ዝብለኩም ነው ኣቀራርብኡ ማለት ኣቴንሽን ዝሃበካ ልቡ ዝኸፈተልካ ሰብ ይፍለጥ ዶ ይፍለጥ ልቡ ዝዓፀወልካ ይፍለጥ እምበር ስብከት ከም እምኒ ኮይኑ ናባኻ ክምለስ ከሎ ርዳእካ ይኮ ኢየሱስ ስለ ዘይተቐበልዎ ነቶም ሃርያት እንታይ ኢሎም እንታይ ዘይተቐቢሎም ተጎጋ ኣጋርኩም ነጊፍኩምሎም ኪዱ ኢሉ ተጓጓ ኣጋርኩም ነጊፍካ ነታ ከተማ ግን ድሓር ኢሉ
ካብ ሶዶምን ጎሞራን ንዝል على ኾና ኢንማ ንቃሉ ሪጀክት ዝገብር ልብተሊካ ብድሕሪ ዝመጽ እንታይ መቅትብልዎ ስለዚህ ኢየሱስ አቴንሽን ይቦ ጠሚትዎ አቀራርቡ ናብጥቁ ቀሪቡ ንሓደ ተጋዊ ንሓደ ዝተፈንፈነ ንሓደ ዝተጸልዐ ንሓደ ብሕብረተሰብ አይሁድ ዝተነጽገ ሰብ بخمس زعمسل أخبروت بخمس زعمسل فقري بخمس زعمسل تقداسنت أبزرين أبكبابي إن مزيو عدم قريب اللغة انتاي بوزحات كابو زحاشو بوزحات كابو زتصدقو بوزحات كابو زلبمو بوزحات كابو بسنة مقبار بحقي بالسفالة لي ناي أيهود لمادات زبلت أصبات إنها لو سعبني له تقربوا مالت سب يلندي له سب يلندي أنا ناي مجرش تسبيه النابلكو زي تفنفنا زي تسأله سبيه النابلكو بزعات ناي جزع رسم صدق زلة ومسبعت إن هلو نابي مسيلو عدم قريب الليلو سعبني إلني واو كابزنا العلي زتن كف انت حلو نلوي زتن كفوزي بزحات لباماتن شواتاتن ايتصوعن كومدي باولوس اتم حواتي ناب تصوعكم مو تملكوتو إلو نابي ناب تصوعكم تاي قبرو تملكوتو مالت رأيو ها بزحات لباماتن شواتاتن ها አይተጸውዕን ማለት ካባጋ ዝሑሹ ሰባት ኣብቲ ደገ መልኦም ኣለው ካባጋ ዝሑሹ ሰብ ካባና ዝሑሹ ሰብ ኣብቲ ደገ መልኦም ኣለው ስለዚህ ብዙሓት ለባማት ብዙሓት ጨዋታት እናሃለው ከለው ንድኻም ዝዓለም እዚኣ ሓርዩ ዝገርም እዩ ኣምላኽ ሓርየት ሕጂ ማቲው ለዊ እንታይ ኮይኑ መስልኩም بنا يسوس فقري نعي نزتفنفني حبرة سب مراجم نزجبرني نباي مسير يسوس كتام نباي مسير زلو زبل قديفو بحانت قال صعبوا واو فقر أملاخ أبي هوتنا عند حرته قليسو مالت نقويتا كن صعبان نقويتا كن كونن نقويتا كن نبرن نقويتا كن قلقلن بساعة مجرش تاموس أخن كيد زدرخنا حيلي ملكوتاوي فقر خونا له آمين زدرخنا زقسقسكم بقى جدهري يخد كنو ها كالصعبوه كتقلقلوه ناتو خد كنو زترف زمانكم كله هو أبو كتقلل زقسار زمان زي بلكم كت كنو ناي قويتات راي كونكم كترفو أوشتكم زلع لكم ملكوتاوي فقر خوون عليهم زي ملكوتاوي فقر عبل بخم يفسس فقر أملاك بمنفاس قدوس عبل بنا سلاز فسسي إتا تسفى أي تحفرني عيلو هللويا آمين دو إتا تسفى أي تحفرني رايو بتستقبلنا يا تسفى زين حفركو فقر أملاك عبل بنا بمنفاس قدوس سلاز فسسي خبرني كزيابي هاريغان آمين دو فقر أملاك بمنفاس قدوس عبل بنا انتاي كوينو فاسيسو يسوس كتب لي قبرك زمانين عخا يخون هيوتين عخا يخون زيت عاصم الرجع مريص نسنتاي زماناي كله عبيتك يبله بعغا تجمير بعغا يودع خطب لا يقبرك امين دو
يقبرك زي تتعسلوا من رجع يهابكم እግዚአብሔር نخلو حادقو سعيبو اقرمكم ناي لوي صوعة تثبيت زي تقبرو تثبيت زي تقبرو يسوس ماتيو كغلغلو إلو خصوعهم زدلي سبات ويدما قال يترف ازقوا كابتم 10 خلت حواريات كوين كابتم حواريات تتجنشل زتبحالو عبد عداش يرساليم عم سرتا شمام زتصحف عبد عداسي امدر طرايزا كون عبد عداسي يرساليم سي عم سرتا كتما شمام زتصحف حواريات ادغنشل زغنو ايو نزملكوتاوي صوعا ايو تصوعوا من اب قصر زي اتوسب لاوي بسبع مرصن نون خمس ز امسله كبري دياقون اي مرصنا ينحنا سبيشال بناي ايهود املخاخت اب تسعتتي بس حجن حنا نريو عينت كمان زي كونه اب تسعتي بناي ايهود املخاختا ازي تغاوزي كما يرئنيرو تلكم ወንጌል ሉቃስ ምዕራፍ 18 ካብ ቁጥር 9 ክሳብ ቁጥር 14 ከነንብቦ ኢና ወንጌል ሉቃስ ምዕራፍ 18 ካብ ቁጥር 9 ዘሎ ክፍል ጽሑፍ كم زيبل نحيالو صادقان مخانوم برئسوم زؤمنو زي قال حازوايكم تعنتو يزبلكم مالتي كاب صحف وصاي زارب كيمسلكم نو واي تند زاربكم سب صحف كسنيني نحيالو هنتاي مخانوم عاولكم منبر صادقان مخانوم برئسوم self righteousness يبحال زي ناي جزاء رأسخا صدقي سب ناي جزاء رأسو صدقي كم ملاك عزدلي كجرمكم زاد صدق سيا سمايت أتونيا صدقهم كاب صدقي فريساويانين صحافتن انت زي بليسو من قصة أملاك أتونيهم زبالي يسوس انتاي مالتي صدقها كاب صدق فريساويان صحافتن مبلاص انتاي مالتي تلكم كاب صدق رأسخا وصيخا اب صدق ክርስቶስ مأمان مال اوكي زغاف ነገር نعانا انتم وشطي ام حبر املاخ زلنا مچم حجه كلاب كيدو زدن السب يلنا بس حاتيات السغيركم تحاسبكم ما حاتيات كبحال كلس تبدأ زجبر تحاسبكم موسي كم زجبر يلا حاتيات ناي وشت انت اي مسيلكم ناي جزاء رأسقات صدقي زخف صدقي صحافتن فريساويان نكو ناي بيت مقدس سبات يوم ناي دقاد يا مسيلكم فريساوي مالنتاي مالد فريساوي مالتكو كاب كله زتفليه مالت دانيني يزقي يمان صقما يري اي تعز اي تتنكف كابت محبرسب عيون العلسي حقي زخبر حدا بحدا نتناي موسي حقي زكتاتل كم تبقاولو زبلو انا فريساوي ود فريساوي انيري بدب حق زمت صدق دما من قب زي بالله نيره إلو زتماغوده كومو مالتيو اذا قد نايغا زعر سقات صدقي سماياتون اجت حدقه الناس يحج نايغا زعر صدق خمزلو زمن سب دما انتايو
قداماي مللي انتاي نخالوت يقبل نخالوت نعق مللي له بفريقهم انت هتقبروهم يخم كتلليهم يخم زمل يسوس ፍረ ማለት ሪዛልት ውጽኢት ማለት ናይ ዝኾነ ነገርስ መለለይስ አሎ ናይ ገዛ ርእሱ ጽድቅ ዘለዎ ሰብ ንኻልእ ሰብ አይቅበልኒ ንኻልእ ሰብ ይንዕቅ ስለዚህ እንታይ ብላሎ ንሓያሎ ጻድቃን ምዃኖም ብርእሶም ዝእመኑ ምስ በለ ንኻልኦትውን ሰዓታ ሪዛልት ማለት ናይ ገዛ ርእስኻ ጽድቂ መለለይ ንኻልኦት መልዓቅያ ከማኻ መንፈሳዊ ዘሎ ይመስለካ كما خاز تصلي كما خا املاخ زقبلو ديسبشن يكوز ناي ديابلوس ناي اغاننتي متلال يبحال كما خا منفساو زلو كما خا املاخ زقبلوس كما خا ناب املاخ زقربه كما خا سي ناب املاخ زقربه زلو سبسي مسلك نخالوت زنعقو زنبورو دما إذا مثل أولهم سلزي يسوع زمهارو تمرتي إزي ناتي يكون أنا مبولكم يسول يسوع زمهارو تمرتي كلتا سبعة يتحادي فريساوي اتقال عيد ما تقاوي كسلينا بيت مقدس ديوبو اتي فريساوي دويلو بلبو وأملاك أبسط صمن كلتا معال تسقوم كاب كل جنزبي كأشر أو سألخو كم تم كالوت سبات سلازي مس كالئ سب يرؤس زوادادر ريخم نغويتا زي فلت ناي غزا رسو صدق زلو سب مسبنا توادادر يزنبر مسب وادادر مزمورو مسب موادادر يسبكوتو مسب موادادر صلوتو مسب موادادر نا املاح تغلغل زلخانا مسلكاس كي تغلغل يكاليكو توادادر كاب كالوت إلو رسو مسكالوت يا ورادر الله أبي كوينو أبيت مقدس كوينو داون تاون كوين خي مسلكا أبيت مقدس كوينو رسو مسكالوت يا ورادر هذا زجر من أجر مالتي ناس ورادر ناس دي حمامنا خنا تريبلنا أنا كما خاخو ونايكلني نسخاخ أن نيفر كما يكتكون يتخلني نفس وكف سب أب أكل كرسوس زلو أب كرمكزي أب يرقبولي نفس وكف سب دما بمسفر أمنة سقات وحيبوني سلازي نعد عنا ما مالئتي نايت أكلم بر موادادرتي كونان آمين دو موادادرتي كونان تايدا ما مالئتينا قالي إيديو قالي عافيو قالي عيني قالي إذني قالي إقري باكا توديو من ناتوادادر كاتنبر اللو هيوت كل وكا يقبؤونيو جن ناي فريساوي هيوت سي هم أخوينو ويزبلنا زولو يسوس كا أسئلة ورا كم توم كالوت سبات إلو بزحات سبات يوم زي أمتشم بشما ما يتسوون بزحات سبات يوم كترت عمست زموتي وي كم زتقاوي إزس لزي كونكو أمسجنك كعله إلو سألي نما كم زتقاوي إزس لزي كونكو مالتكو خلتي أمكم تبيت مقدس يمسلو أبتو قولنو خفيل الله بس ناس قال لك أنا ملكس كم زس لزي كونكو كلتي أبيت صلوت يوم زلوا بحسابه خيدو كم تم خالقوت سبات إلو متشم أبتعدا جازري زفلت أبسرحو أبتمرتو أبجلي أبجرب أبو تزمادو أم مسيو خون أبتحسابه دحر مسود أنا يدق كم زق أصل زيكم كل كم زت جاوز أو مسوق تصلي زل كم زت جاوز سلزيكم كم زت سبزي إلو سأليو صلاتيكو مسكنا يكون كم زعينة صلات الله
تتصلي زلخا مسلكا نأملاخ زفنفن صلوت نأملاخ زفنفن أملخو نأملاخ زفنفن سبكت ناقبركاس تقلقل زلخا مسلك سماي مسكنا كو خندي سابرايز يزول بليمي سماي مسكنا كندي سابرايز يزول بركة أملاك كم سبا يكون اندشلم زاسواي كنفرح زلنا بزعبا جزع رسنا كنحاسب زلنا نسيو جزع رسنا كنمرمر زلنا عمدك أسينا سوق نبلمو لبنا خاء ها نمرم سلا جزع رسنا سلا خالا يكون سلا جزع رس أنا أنت قديش النايكا أنا سمايك أتيزل أي كان تاجد رأسي يزمر مرة سب نابغى زعروسي يخطو كرزلو كم يعلو لبي كم يعلو داويتكم يليكون فتشني لبي كأمرمر ما قد عمس اللي النس نبتاقن أثم قد مرحني سقولو تسيو سلقة زعرس غير خاتس أنت قديش كان هيكال كم زتقاوي سلو زي كونكو ها أمسكنا قالوا قايبلن صلاتيكو أوكي دحر انت إلنا دحر قصيلو قطر 10 سلسته اتتقاو غنا نايت تقاو صلوت كاسمو نايت فيرساو صلوت ينا سمعنا اتتقاو خا غنا ابروحو قداويلو املاخي نعين حته محارني نبل أفلبو يوقع نبره انبر عينونا بسماي وحخبل اكوا ها ايدفرن رؤوس العلزب بالكلو يوارد رؤوس زتحت قنا لعلي باليمو ازي حالفا ادي صديقو نابياتو خمز ورد بلكم علىخو نا يسوس تمرتي يسوس دمحارويز عجيب أملاك الرأي خلوا دما نتفريساو قديموس اتحط زبحال زلو سبعيسي ناب جوز صديقو عاتي بلان اب سماي سبرايز الله زبركم زي عبيت زمسلكم ناشتو خوينم كصنحكم يم ناشتو زمسلكم عبيت خوينم كصنحكم يم ام مدر زلو مصحفتن اب سماي زلو مصحفتن ببينيو سلازيو قدم كله قدم غزيو اتبصلمات زلو ناب برهان اتعب صور زلو دما ناب قلع زمص غويتا كساب زغلص قدم غزيون حدا كاي تفردو زبل زيو يا انت املاك يحلونا لب እግዚአብሔር ይሃሉና በቃ ጉዳይና ምስ እግዚአብሔር ጥራዩ ጉዳይኩም ምስ እግዚአብሔር ከሆን ከሎ እንደ ይጣመሲልኩም እዚ ፈሪሳው ግን ጉዳይ መስመን ነሩ መስመን ነሩ መሰባት ከምቶም ካልኦት ሰባት ኢሉ ሓደ ክንደይ ክንብሎም ማዓት ሰባት አለው ተአምሩ ቀጽሉ አብጎኑ ወይኑ ንዝጽል ዘሎ ሰብ ወዲኡ ናኦም ተማብደገ ዘለው አብጎኑ ንዝጽል ዘሎ ሰብ ከምዝ ተጋዊ إلو قدايو مسب أنا دفرحان بهيوت كرسنا أنت أمسيلكم قداينا مسب كنجبر كنبل نحدث بكيد حنا سماي كين بس حدث أبي وزمنك 3 عامات 4 عامات غيرك حدث بقويتا خي يقبلك حدث نعمد حنك سماي تمالو مساخه سماي تمالو ودموز مرغير كازعب خايو زسلطن كايو نتولد خمس بقع زغبر كايو اخليلايكم تمكعتيكم شلماتيكم زبلهم باولوس حيس كايوم نسماي تاعتو غزي كازت فاخالهم هيوت كازت فاخالهم زمن كازت فاخالهم دق مزامورت زيبلكا اب سماي يسوس اب قدمي يططو كنبلكلنا ايخ اندي حفرت كينا حفر غداينا مسب زي كوني مس እግዚአብሔር ከሆነ ዘለው ህይወት ነው ይሄ ይመስለኩም ቀሪብና አይና كل شيء كم تدالو وسب نبر رايو زي حلف زي صملو زي ركس اخليل اتكب ابزخون كايو كل شيء اخر دعك كتحاسبو كتسالاسلو زلك ነገር ابت እግዚአብሔር زحبك حصير عدمه حصير غزي تايغبرالو تايسرحالو إلكا قدايكا مس እግዚአብሔር እናግበርካ እንበር ዲያብሎስ አሳይመንት ሂብካ
أيو جزاه يبكى أيو جز أخت ود الجلبز حليف الجلبز وسيو الجلبز خيرو الجلبز مسيو كتبل زمن كمستود رايكا سماي مسبس حقا مالت كم زنا جبرنا يناكو بيزو خوينا الكاشوس كتم مخاني أي ثقلني خا نسماي نتأمت لو من السماي متأمت يخون الأمين يا أنت ناسي ناوي تأمتها يا أنت سي كاب آخران العلّه ويلو ريقم كاب زقمت أنا جريكو بق برهان مسمت أس يا أنت يا العلّه ويلو خابت زقمت كو كابت برختي خابت آخران يا العلّه نبي نابخا لك كي ترد أنا أنت ناسي يخيديو ناب كال إذا سبع أيز أم مقدس يزولو يا أنتو جن مس سبعتيو جن يسوس من قديمو خمس كده من صديقو دما نابغوس أخم تملسي نايمون صلوت أبكر مجزي أبير قبول كم زخواني بركة تقولون نوزل خاسبسي محارن النابل ينصحيه له سخا تقولن نسو ينصح واو أتي ينصح تتجاوي جوزو كمان ناب أملاك أخذ بلا يدفرني أفلو بون هرمه حتى أتوس كي نجار كايا سفلتاي يفلتو نعين حت محرني إلو رديئت أملاك يسب إتقى نايجز زارو صدق حيزو أنا زبولوس قصبي كماي يلن يسوس انتايلو لألزبالك كواردي تحت زبالة ما لعلك بالآبي أب سماي أوكي نام ماتيوس نملس ناب كابلوي حنت حسب كنا نقولكم مخن ودينا كابلوي نام ماتيوس كابلوي نابي نام ماتيوس وانجيل ماتيوس تشعي معرف كاب قصر تشعت تخسب قصر عسرتو سلسته وانجيل ماتيوس تشعي معرف كاب قصر تشعته ساب قصري عسرتو سلسته تشعي معرف كاب قصري عسرتو يقريتها كاب قصر تشعته ساب قصري عسرتو سلسته كم زيبل يسوس كاب أمس حالفه ماتيوس زبلوا سبعي عبدي بري توقو تقميت أرعى يمو سعبني بولو تنسيئو خاء سعبو كونه خاء أبيتو أما عد مستقمت إنه بزحات تقوتن حات أنا نايب لنا بزحات تقوتن حات أنا زي أبتي عنتو يزنبب كوركم لوقاس كما يبلن بزحات تقوتن كالوؤتن إلي حليفوا لوقاس لمن تايكم سخون حجب زي أخنا قروكم يلحر ماتيوس كانت يبلالو بزحات تقوتن حات أنا نسياسوس مسدك مزامرتون تقمطوا فريساويان كأريو من دك مزامرتو نمركم سلامن تاي إيو مستقوتن حات أنا زبل بلوم يسوس جنا سمعوا نحكم سي حمومات برتعيات آيات ليون أنا حات امبرت عدك أنك تصوع أي مت أخون ما نحرات فتو مسوعة أيكون نزبل أنتي مخانو كيدو تمهارو بلوم إذا أتعنتوي لقاس بزعبة أتصواوعة نايلوي كنقرنا كله زت حفايا كم تفلتوا ماتيوس ماريكوس لوقاس تماساسلتي وانجيل سأزن سلست وانجيلات تماساسلتي وانجيلاتين جن أبحد حدا نناتهم جز زت حفو قالوا لوقاس لوي
إلي إذا صوعه بتناي قدم شمو زعل فوان كم أيلكم يعني ناي مريم مجدلاويت حلف تاريخا دنجرنا لقاسي لكم مودعة أخ يوحنس نجرنا بزعبا لوي دما لقاس بتناي قدم شمو لوي إليو دصوعه بتعبون عدي إنزوس ألوشم بتي زنبر اللوشم تقعو خوينو هيواتو زمر حلو زنبر الشم بوي زصوعه ماتيوس نبعلو وانجيل ماتيوس بعلو صحافو مالتي صايب علو صحفو سلاجا زعروسو بعلو كصحف كلا ناي قدم شمو يتتقمن راي ناي قدم شمو አይተጠቀመን ማለት ለዊ ኢሉ አይተዛረበ ማቲዎስ ዝብልዎ ሰባ ሃሌሉያ ሽምኩም ይለውጥ ጎይታ በቃ ደህርምትን ካፉ ዝወጸሉ ሽሚ ማቲዎስ ናብ ጎይታ መስመጽስ ዝተዋሃቦ ሽሚ ይገርመኩ ናብ ጎይታ ተመጽኻኩ ሁሉ ነገር ካይ ዝልወጥ ሃሌሉያ سؤالك همتنا يقدم تقصله هيوت يلن كمتنا يقدم سؤالك تقصله لو تزيبله هيوت لو تزيبله سؤالك كبهاي مالتنا بهاي مالت أنا typical هذا هاي مالت exercise زقبورو بوتا سلز عبوه قويتا مستقبلكو كبهاي مالتنا بهاي مالت أكيد نيل كبهاي مالت كم تزنا بركو لك كم زنبر قصيله دقمة قصر تايف اللي كاب هاي مار هاي مار في اللي زي ولا يسوس زيري يترف ان نحركم مخي ترف تنايك ادم يحشم لاوي ناب قويتا مسمصه شمو تلويتو انتاي ماتيوس تبحيلو شمو تغيروا مبزعتهم تم دق مزامرت كو شمو تغيريكم كابم عدد ما لاوي زبعز نبر حجي شمو تغيروا ماتيوس مالد ما هياب أملاخ مالد هللويا أمين دو هياب أملاخ راي إذا سبزي لكا هياب أملاخيو نيرو زتأكم كبر أقحي نيرو نزاي تتعوعلو نزاي تولدلو نزاي تفترلو هيوت سقيلو ينبر نيرنبر لكا هياب أملاخي نيرو كمتي نايب أولوس صوعة مالتي أنا على باش مزولو نري أنا هو إني أتوم جدي فيه الله أنت عن جزء خيك جزء قط زي أنا جيركم هنودين ماتيوس مالت هياب أملاخ حجي نزل سب عايزي إجزي أبير زراعي ولا أب سماي إزيو أنا أكو ريكم أم مدرس ولا شمكم أنا أب سماي زلنا نكو ببيني أملاخ زراعيلكم أملاخ زمدبلكم أملاخ زحاسبلكم سبات زعقون لكم سبات زمدبلكم سبات زسفر لكم نكو ببيني سماي زسفر لنا سب سفر لنا نكو ببيني بعلنا ونجزع رسنا سفرنا لنا سماي سفر لنا ببيني ناب قويتا مسمته ماتيوس تبحيلو هياب أملاخ واو تبحيلو شمو تلويت سلازي ماتيوس كصحف كله انتايلو ماتيوس زبحال سبعي عبري توغو تقميط رأيو مصعبن بولو تنسيق أصعبو بزعبا جزء روسي يصحف زلو بزعبا جزء روس حجي نايك أدم شو ما أيتتأكمن لوي إلو أيتصحفن لقاسي لوي إلو بتنايك أدم شمو صحيفو ماتيوس قل بتعملخ زمد جبل إلى هاللويا بتعملخ زرعي اللي ززارب بتعملخ زرعي لكم تمال على سوب السميس بتنسقم زرعهم زي كونه بتسب زرعي لكم زي كونه بتمدر زعقنا لكم زي كونه بتسيطان زمد جبلكم زي كونه بتسماي زرعي لكم تمال على هاللويا سماي زرعي لك خبر نجرانه سماي زرعيالك خبر نجار الله مثل سماي زرعيالكم سميعوا نجار تراخبوا بسم يسوع عيت التحازو عيت الكلكلو سماين هواتكم زمد دبلكم نجار الله آمين ماتيوس زبحال سبعي إلو
بزعبو صحفو اوكي اموداتا باراي ماتيوس كابتن 4 ወንጌላት ወንጌል ማቴዎስ ወንጌል ማርቆስ ወንጌል ሉቃስ ወንጌል ዮሐንስ ቀዳማይ መጽሐፍ ናይ ሐድሽ ኪዳን ዝጻፈ ኮይኑ ማን እዚ ተጋዊ ዝተፈንፈነሰብ መቸም ሎሚ አራአያና ተለውጦ ተዘይወጽዩ ዘጠያየቂ ማለት እግዚአብሔር አንተም ይخፈቶ በስሜስ መንፈሳዊ አብሮሆት ይሃብኩም እግዚአብሔር ኢየሱስ ግልጸት ይለኩም የዘሐለፈ ሰሞን እዚ ተፈንፈነሰብ እዚ መራገም ዝሆነሰብ ሓደ ፈሪሳዊ ካብ ገጹ ወጽ ከሎ አሕዛብን ተጋውን አይተርየኒ ይሉ ጸልዩ ዝወጽ ሰብ እዚ ሰብ እዚ ናይ ሐድሽ ኪዳን ናይ መጀመርታ መጽሐፍ ወንጌል ማቴዎስ ዝበሃል መጽሐፍ ጽሒፉ መልእኽቱ ድማ እነሆ ንጉስኪ ዝብል ራይ ናይ ወንጌል ማቴዎስ ዛዕበ አተኩሮ እንታይ ናብተንተና ወንጌል ማቴዎስ ዳኸይ አትምበር እዚ ክልተ ዓመት ዝወስድ አይትንክፎንኩም እነሆ ንጉስኪ ዝብል እነሆ ንጉስኪ መበገሲ ናይ ማቴዎስ ነቶም ብጎይታ ዝኾኑ አይሁዳውያን አመንቲ እዩ ወንጌል ማቴዎስ ናብኦም እዩ አድሬስ ዝገብር ናብኦም አተኪሩ እዩ ዝጽፍ እቶም አንበብቲ ካብ ማሕበረሰብ አይሁድ ዝመጹ አንበብቲ ንኦም አመልኪቲ እዩ ዝጽፍ ዋና መልእኽቱ ናይ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 21 ቁጥር 5 ንሱ ድማ እነሆ ንጉስኪ ዝብል ማለት ኢየሱስ ንጉስ አይሁድዩ ኢልዩ ድማጎት ካለ ንጉስ የለን ኢየሱስ እንታዩ እስከ ንጉስ በልዓው ይልኩም ንጉስ አይሁድዩ ኢልዩ ዝማጎት ነቲ ኣብ ትንቢት ዘካርያስ ተሽዓይ ምዕራፍ ቁጽሪ 9 ዘሎ መበገሲ ገይሩ አትጓል ጽዮን ተሐጎሲ አትጓል ኢየሩሳሌም እልል በሊ እነሆ ንጉስኪ ጻድቅን መድሓንን ትሑትን እዩ ኣብ አድጊ ኣብ ጽዕብ አድጊ ተወጥዩ ናባኺ ይመጽእ ኣሎ ሃሌሉያ ናባኺ ይመጽእ ኣሎ ኢሉ ናይ ዘካርያስ 9:9 ተበጊሱ መልእኽቲ ናይ ወንጌል ማቴዎስ መይን ሕመረቱ አርእስቱ ማቴዎስ 21 ቁጥር 5 ንሱ ድማ ንዚ ጠቂሱ እነሆ ንጉስኪ ለዋህ ትሑት እዩ ኣብ አድጊ ጽብዕ ተወጥሒ ዝመጽእ ማለት እቲ ትጽበይዎ መሲሕ መጽእ ይብሎም ኣለና አይሁድ ማጃቶ ማሃዲና ማሲ እቲ ትጽበይዎ ንጉስ መጽእ ሃሌሉያ አሜን ዶ ንሰምኮ ሃልያም ዝጽበይ ዘለው ኣብ ኢየሩሳሌም ተኸይትኩም ክሳዶም ክሳብ ዝቁረጽ እዮም ዝሰግዱ ከምዚ ለማከ ኣብ ተወሰርን ወል ዝበሃል ከምዚ ኢሎም ዝሓለፈ እዋን ኢየሩሳሌም ከይደ ከለኹ ኣብኡ ተሳኢለ ኣለኹ ምናቶም ገይረ እንታይ ዳ ክሳዶም ክሳብ እንታይ መሲሕ ንጽበለና ኣብስለ መጽኡ ቅድመ 2000 ዓመት መጽኡ አሜን ዶ መጽኡ ናይ ማቴዎስ መልእኽትን በዓር እንታይ ንሰም ንጉስ ጽበይም ዘለው ማለት ወዲ ዳዊት ናይ ዳዊት ንግስነት ዘቐጽል ኣብ ዝፋን አብኡ ዳዊት ድማ ዝቕመጥ ንጉስ እዮም ዝጽበዩ ዘለው ወንጌል ማቴዎስ ቀዳማይ ምዕራፍ ቁጥር 1 እንታይ ኢሉ ይጅምር መጽሐፍ ወለዶ ኢየሱስ ክርስቶስ ወዲ ዳዊት ወዲ አብርሃም ኢሉ ይጅምር ሃሌሉያ ዳዊት ዲው ከቀድም ዘለው አብርሃም በሐረግ አብርሃም ይቀድም ዘለው መንፈሳው ነገር እኮ ራይ እንታይ ኢሉ ይጅምር ቀዳማይ ምዕራፍ ቁጥር 1 መጽሐፍ ወለዶ ኢየሱስ ክርስቶስ ወዲ ዳዊት ወዲ አብርሃም አይበለም ማለት በንግስነቱ ይጀምሩ ኣብ ዝፋን አብኡ ዳዊት ተቀመጠ ናይ ጎይቶት ጎይታ ናይ ነገስታት ንጉስ ኢየሱስ ክርስቶስ መጽእ ዝብል እነሆ ንጉስኪ መልእኽት
أتتصبعوا مسيح ماتيو أتتصبعوا كريستوس ماتيو أتتصبعوا نقص ماتيو إيو زبلا مزلو نمتى مسيلكم وهم زي تقبلوا كم نقص هاي مثلا أما بالأعمال ولد كم نقص بفرس كخي زقبوا بعد كخي سيمبلسيتي أنا أقول تجمعنا سيمبل تقولين سب مسينا أبكبابينا بق أخيلنا رؤوس ذات عبابي تايتل زحازة الشمس زحازة برؤوس زغي تيلنا هنا قط نبل سيمبلسيتي أي واحد قلنا فلا ينحبش لك عم أيهودينا مالت بزعم مسألونات فلتيهم بزعم مسألونات فل سيمبل قاينو ما تيوام تأجع خلا وتأجع خمسة يقولوا حيل خلا وحيل خمسة يقولوا راي سيمبل قاينو مع خلا مسمات زدا أنت أي نقصيله طيب زا نفلتن دينا ودي سيف ود مريم حواتهم سانا بزي أيلو فاميلار قاينو ذات أبب كابيته وهيباته يسوسكو أب نازريت يتأمرات يقبر أما أقل أب نازري من متى فاميلار لبهم أتبعهم من حنت تأمرات كي جبر ووزي كوت خلهم قليلا تأمرات يجيب حنت تاون يسوس تغيدو خاب نازري كتما الشخص تأمرات يجيب أبعدهم من نفلتون دينا سلازي ما تيواس انتاي موجودو إنت سيمبل زما سالكم يسوس نازراوي نسي نقص يزب الأمزلو نسي نقص كم تصحفات زبلوه كم تذكارياس دبلو جنا تحتيو لو وحيو أبعد قصبعي توتحي وسخي نجستات فرس كود خلو نسو أبعد إزغي نجستات عبيت من قص ولد خلو نسو أما بالعماليو زولد زتدان عقركم السيمبر نسو تتغبى مع خلكم عليلو أنه نقص كيو ملأختو أوكي سازي قدامي مصحفني حدش كده نصحفه كبربعتي وانجيل دما زنوح معرف زلو عسران شمنتن معرف صحيح كبربعتي وانجيل عسران شمنتن معرف زلو صحيح كاباي كم زمصه سلا زفلت بركة يسوس مسعد دمو بجزء بزحات حات أنا تجوتني متأكيبه جزء متأوس بزحات حات أتينا تأكيبه عديمه فريساويان كوخي قبلوا ودس أقومهم كوزي إذا مسيح قل مسحات أبل كم يجرو مسيحهم كم يجرو بق حربيتهم يسوس كوتا زي تجلس الكاكو بقدق عف جزاك أن حلف كله خطر ليه يتقل بدق عف جوز حليفو أبيت لهم توليدو أب نازريت عبيو أب يرساليم تسقيلو كساب حجة عيلة ليو أب عف مدرز لنا تجلس لنا نعم إسرائيل يرساليم زبار رجيسنا يوزين فلتنا عنا تجلس برهاني سلازماتي وس إذا كله زبالة إذا كله زرزرة كود ساعتي سلز أخله كابي كم زمز أسلز فلت حرق يسوع كريستوس كصحف كله بداويت يجمير لكم ناي داويت ناي نك سنة تصفى حيزي مسيو نسي يتنقص يزبلهم زل ناي أبراهام تصفى نهزاب نمدحان كخون حيزي مسيو نسي يتمدحاني يسوع ناي أيهود رايا يكونن يسوع ناي أحزابهم كلها إلو كي تبجسه أبك قدامي معرف بعرهاب بعروت بعلبات سيبا بعلت إمار إتيوان سبيتي أب حبرته سبع أيهود شما يلعن أيتصعف ما تيوس رايح أي تقول صرنا ولا بزي ثلاثة والد أربعة سقط له أربعة سقط له إلى ما أهيد تقول قوس إيرام صار
ኣይትቁፅርን ካል ይትረፍ ማቴዎስ ናይ ህዛብ አንስቲ ኣብ ሓረግ ኢየሱስ ክርስቶስ እዩ ረሃብ ዓባይ አይሉ ጽሒፍ ሩት ማዕባዊት ሲ ራይ ኢሉ ጽሒፍ ራይ ንምንታይ ካበይ ከምዘል ዓሎ ይፈልጥ ስለዚ ኢየሱስ ናይ ይሁድ ጥራይ ዘይኮነ ናይ አሕዛብ ንጉስ ኩላትና ንጽ ኦ ወደ አምላክ ኣብ ህይወትኩም ይገለጽ ሃሌሉያ ወደ አምላክ ኣብ ህይወትና ይገለጽ እነሆ ንጉስኪ ሃሌሉያ ንስኡ እትመድሓኒ ንስኡ እትመሲሕ ንስኡ እትክርስቶስ ንስኡ እትጎይታ ንስኡ እትንጉስ ኩላትና ብዘለና የተስኢና አዳውና ልዕና ወሕዳት ሰከንዲ ክንጽሊ ኢና ወሕዳት ሰከንድ ኣብ ቅድሚ እግዚአብሔር ክንጽሊ ኢና ሎሚ ለዊ በዝተተንከፎ መትንካፍ ክትንከፍ ዝደል መሊ ራይ እንዴ አርታ ተንኪፍ ካዚ ካብ ለዊ ናማቲ ወሲኻ ትልወጥ ናይ ቀደም ሽምካ ሒስካ ይተተርፍኒኻ ኦ ናይ ቀደም ሽምካ ሒስካ ኣይተተርፍኒኻ ዘተተንከፉ ሰባት ሽሞም ተለውጢ ዋው መንፈስ ቅዱስ በልዎ ተንክፈን በልባቃ ተንክፈን ሎሚ ይዳስሰና መንፈስ ቅዱስ ሎሚ ይተንክፈና ናይ ምትንካፍ ጊዜ ይሁነልና እንደገና ደጊሙ ከተንክፈና በቃ እንደገና ምትንካፍ አለ ሕዋቴ እንደገና ምትንካፍ ማጃሃታ ካያና ማሃርካ ባህዲውስ እንደገና ተገልጸሎም ይብል እንደገና ተገልጸሎም ዝብል ጽሑፍ ኮለይ ዋው እንደገና ተገልጸሎም ዝብል ጽሑፍ አለው ኢየሱስ በሉ ወደ አምላክ ናይ ህይወተይ ሽታ ናይ ህይወተይ መቀረት ንስኻ ተመጀመሪያ ዝተንከፍካን ምትንካፍኒ ህይወተይ እንደገና ሰንክፎ ዝብል ሰብ የለን በቃ ጸልይስከ ንዑዳ ደቃይቂና ክንጽሊ መንፈስ ቅዱስና አደምናዮ መምጽኢና ቀንድ ኮሲ ይገርመኩም መምጽኢና ቀንድና ቤቱ جماهاتنا مهور البارديل الكابادين الباردونيا ماجاتا كاساتا كيا ربهاداناتا نودو غزال عليو حما تاريخ نزل وتاريخ زصبق يسوس سلطن كنسوس نحدك عين عقني لو غرميو سلطن كنسو عبغنسو هو نحدك عين عقني زتكخ طواف ايطفون يلو جمها يا نامو سبهدينا ستا يا نامو يمها دانا ماجينا تاكا يا نامور البردينا عندبتكم كفيتكم تصلي نوحدا دقايق منفاس قدس بالو عجهم صلي بحيل تصليو ما جهاتو مهدانا كاتاكا يا ناماس شما نا እግዚአብሔር ናይ ምህረት ኢድ ይዘርጋ ሐብስ ቦታ ና እግዚአብሔር ናይ ምህረት ኢድ ይዘርጋ ሐብስ ቦታ ና እግዚአብሔር ናይ ምህረት ኢድ ሃሌሉያ ና እግዚአብሔር ናይ ምህረት ኢድ ይዘርጋ ሐብስ ቦታ ንዝወደ ገዘተስ ንዝደኸመ ዘበርት ንዝሐመመ ዝፍውስ ንዝተዓስረ ዝፈትሕ ጀማሃዲና ሞረ መሄድነ መስሲን ዳቦ ያና ሀዲ شماتايانا صدق يسوع عجوه صدق يسوع صدق يسوع ود املاخي صدقها قنعبالي ود املاخي صدقخي ود املاخي صدقها قنعبال جهم قنعبالو تمقعتين السقايخا بلو صدقين السقايخا شلماتين السقايخا حبدين السقايخا طبابين السقايخا فلطاتين السقايخا كلتين السقايخا بلو ود املاخ بلو صليو ناي صلوت سفري زبوتا صلي ممصينا نسي جما هاتانا مرا مهدانا موس هاليلويا نمان عين عقكنيو ጉዳይ ያለው ምሳቃ ማጃሃቶስ ሰመሄደነ መርቲናስ የማሃያና ሞሳናያ ሰብን ዝኸነና ሰብን ዝፈረዳ ዘሐቆፊኮ ሃሌሉያ
زعقف رهاب زبلوا سبيت أمن زرع نيرا أب حرق يسوس إتوا أماتا شاتا أب حرق يسوس إتوا روت زبلوا سبيت مع أباويت نيرا أب حرق إتوا جمها يانا ما توسم هديناس نعقدلي مصي ود أملا نعقدلي مصي ود أملا نتفقدلي مصي ما جهتوسيا كنن يزبل يصبر الله باسم يسوس زت الصبر يهون يصبر الله بغيتا بيسوس جماعتوس زتقسع لنا بتعمسقل زفسس دم يسوس يتحاسب بتعمسقل زفسس دم يسوس يتحاسب صدقاي غازب المنالو صدقاي غا يسوس زبلحال اب صدقاي زي كون بصدقخا يوكل الله زبل منال جماعيا كساستغبا يالله ويلوان تاسبيت جماعتون مرمودون موسيت كامادون الكاماتنا موساتايا شماعتون مركومدينا موساتايا ناموس ኢየሱስ በል ሃሌሉያ ኢየሱስ በል ኩነን ያዘበለ ይሰበር በኢየሱስ ጸቅጥ ዘበለ ይሰብራለሁ ማሰርት ዘበለ ይሰብራለሁ ሰንሰለት ዘበለ ይሰብራለሁ ከሳሲቅ ወዲቂ ሃሌሉያ اتقصاص عوات وديغيلو كصاص عوات وديغيو ما جاهتا كاتا يماتا يانامو سبي يماتانا ساتا حجقنا ملك سلطان كبرنا يتقلشل كويديو ما جاهتا باساتا كايانا أتقال سيون تحقوسي أتقال يرساليم إلي الباليلو إلي البالي أنه نغسكي أنه نغسكي أنه نغسكي أنه نغسكي متعلو أنه نغسكي متعلو أنه نغسكي متعلو جماعتاس يكاتا تجعونتاتي صبر الله بيسوس سمت صبر يصبر إن جيسس نيم يصبر الله دزقت زبل عقان تاو حيلي صبر دستا دسرق سلام دسرق حقوس دسرق يصبر الله بيسوس سلال كبي وطن بغيتا بيسوس أبا أمرهم حرنت يخون أبا إلناهم حرنت يخون أبا عصابهم حرنت يخون جماعتا كاساتا كايالا سيلبرديا ماكادوسيا حلف مقدعة تتفوس يقول بسنس يفوس سنبرات يفوس إنر هيلن كون يصلله وشتاوي فوس كون يصلله وشتاوي فوس كون يصلله زغت من زبلا يصبر لولي ناس زبلا يصبر بادو النت زبلا يصبر إمها تاشاتاي جماعتون مركمادين الكابوسيا ناي منفس قدس زيتي ززنن زيتي نزد الصبر ززنن زيتي نزد غما زبرت زيتي نزد ودغ زتس زيتي ناي منفس قدس زيتي مدربد الزلملم زيتي هيوت زحدث زيتي ناي مزعات هيوت يتحدث باسم يسوع ناي مزعات نبرا يتحدث باسم يسوع ناي مزعات حدار يتحدث باسم يسوع ناي مزعات بيت يتحدث باسم يسوع يتحدث بلا إمها جماعتو ساباندا كاسوتوكوسيا لما تاساتا ياناموسي ملكوتاوي فقري عبل بام يفسس ملكوتاوي فقري عبل بام يفسس ملكوتاوي صقاب لبام يفسس جماعتا ساتايا እንደገና
እንደገና ጥማት ስም እግዚአብሔር ተመስገን ይሁን። ፓስተር እግዚአብሔር ይባርካ፣ እግዚአብሔር ይባርካ።